السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، تہاکوں ݙسیندا رہنا، اڄ کرکٹ کھیݙدے پیوں تے ٹیم وی چݨ گھدے نے، چݨدے رہندن۔ اے ٹیم کھڑی ہے تے ولا ٹاس ہک بندہ جیتے، ولا اوں سوچے اوں آکھے وی بیٹنگ کراں یا فیلڈنگ۔ ولا ڳئے تے چھڑی تے، اساں چھڑی تے ݙیندے رہندے۔ گٹی تے یعنی بولنگ کریندا پئے۔ تے اساں ولا کھیݙدے پیوں، بیٹسمین ہیسے، تہاکوں ماحول ݙکھلیندا ہوساں نال دے نال، کیا سکور ہے تے کیا بولر ݙیویندا پئے تے چوکے آؤٹ ہن، سارا کجھ ݙکھلیندا ہوساں۔ اے ہݨ باؤنڈریاں لڳے کھڑے ہن، اے چھڑیے کھڑے نی۔ وعلیکم السلام۔ اے ہݨ دا چھڑیے کھڑے ہن تے پروں ݙیویندے پئن، ݙو بیٹسمین ڳئے کھڑے ہن، تہاکوں پروں کنے جو ݙکھلیندا۔ تے ماحول وی تہاکوں پیارا پیارا ݙکھلیندا ہوساں۔ اے جوان کھڑے، اے باؤنڈریاں، اے برزیاں لاتھن، اے ݙیہدے پئے وے۔ تے اے کھڑے ہݨ لڳا ہوسی ہݨ سکون نال۔ اے ہݨ کیپٹن کھڑے اتھوں دا، اے سکھلیندا کھڑے ایکوں۔ دوستو، اے عوام ٻیٹھی ہے پروں، اے ہݨ کھیݙدے پئن۔ پہلی بال ݙیویندا پئے، اے بولر کھڑے نیلے کپڑے والا، اے ساݙا کیپٹن ہے، ساݙی ٹیم دا یعنی۔ تے ہݨ پروں بولر، بیٹسمین ڳئے کھڑے نے، بولر ݙیویسی، ولا تہاکوں رنز، اوور سارا کجھ ݙکھلیندا ہوساں، تساں ݙیہدے ہوسو۔ راہیں ادھے کنے پدھو ٻیلی، تہاکوں مزہ آندا پئے کائنا؟ ہاں بھئی، مزہ آندا پئے کھیݙدے ہوئے؟ وݙا وݙا مزہ آندا پئے، قسم ہے۔ ہݨ ولا چھڑی تے آیا کھڑیں؟ چھڑی تے آیا کھڑوں۔ با وڄیا، وڄیا، گریبان کھول سٹیسی۔ کھول کے سٹے تے کیوں ہوا لڳاݨے، گرمی ذرا ڈھیر تھیندی پئی ہے۔ اے وے فیلڈر آہدن ٻیلی ہا کھیݙوں، ساکوں مزہ آندے۔ کرکٹ کھیݙݨ ٻہوں چس آندی ہے۔ تے ہݨ گریبان کھول سٹے تے ہک بولر ساݙا آؤٹ تھی پئے۔ ہݨ بولر کوں آہدے 20 روپے نی ٹافی کھویساں تیکوں۔ اور اے ݙیکھو، ہݨ ہک آؤٹ تھی ڳیا، پہلا اوور ہے، تباہ تھی ڳیوں۔ بوتل ساݙے اتے ہے۔ دوستو، 4 سکور ہن تے لاسٹ بال ہی او مس تھی ڳئی ہے۔ وائیڈ ہے، وائیڈ ہے۔ تے ہک آؤٹ ہے۔ دوستو، 13 رنز ہن تے ݙوجھا اوور ہے۔ ݙو ہن۔ او تھرو ماریسی۔ آؤٹ ہے دا، ݙو آؤٹ۔ دوستو، 28 رنز ہن تے تریجھا اوور ہے۔ اے ہݨ چھڑیے ودن تے اپݨا اٹی ݙیسن پئے، کیچ ہی چھوڑی پن تے نو ہی ماری پن، وائیڈ ہی ہن، وائیڈ دا کار کائنی۔ آؤ تہاکوں ایݙو ماحول ݙکھال گھناں۔ تے ولا میچ دی تہاکوں روٹین اوندی ݙکھال گھدے می میچ دی۔ پہلے اساں کھیݙدے رہنوں۔ اتھائیں واڑ آ، او ہی ݙسے می۔ پہلے ہݨ تباہ تھی ڳیا۔ نہیں تھا، پتہ نہیں بیج کینجھا۔ ہک جا تے میں ݙٹھے می گھاٹا ٻٹ تے واڑ ہی ماشاءاللہ ساوا چوچے ہیجڑا پتھرا ہیجڑا۔ او پتہ نہیں کیڑھا بیج آ، او ڳانڈھے کیتے سی۔ اوندا پتہ نہیں نکتا کیویں ڳئے۔ تے پروں اے واڑ رادھا پئی کوئی ہل مرے لیکن اوندا ننے مریا نکل ڳئے۔ اے ہݨ زمین خالی تھی ڳئی ہے۔ ہک دل آہدے ٻیلی جوار جلے کپیج ونڄے تاں اتھائیں پچ جو بݨیجے، اتھائیں رکھی آ، اتھائیں سڑک والے پاسوں۔ تے ایݙے وی ونڄے پئی، جوار ہی ہاڑی کھڑی ہے، نہ تے اتھائیں لہوں ہا۔ ایݙے ولا ذرا اڳوں تے تھینوں واڑ وینی ہے، نقصان تھینے۔ او ولا لینے نو آہدن ٻیلی، ایݙے نہ ونڄے۔ اساں وݙے جوان بھیجے نوں ہولے ہولے ویندے ولا چاند دے بال وینی ہے تاں۔ لیکن او ولا بھڑدے۔ اے کھجانی کوں، ایکوں اینجھا کٹے نے، اینجھا کٹے نے۔ ایندی بنا کڈھ گھدے نے۔ اے کھجی ٻہوں مٹھی ہے تے ولا چنڳی ہے۔ گرولی گرولی پنڈ ہے، وٹے مرے نے۔ کوئی چڑھ سڳدے تے اپݨا چڑھ ویندے، گاچے پے پانے۔ جیڑھا نہیں چڑھ سڳدا او غریب پیچھے وٹے مرے نے، وٹے مار تے جلمدن، او کرے نا شاپر بھرے نا نکلدا۔ آسی ٻیا آؤٹ تھی ڳئے۔ تباہ تھی ڳیوں۔ ہݨ میں وینا، میݙا وارا لڳا پیا ہوسی۔ میں ہݨ وینا کھیݙاں، چھکے ٹکے نا۔ پتہ لڳے آ جو ٻیلی کھیݙے۔ وائیڈ بال دوستو، اے تہاکوں ماحول ݙکھال گھدے، ہݨ ڄلدے اڳلے ولاگ، کل والے ولاگ۔ سارے بھراویں کوں سلام۔